بسم الله الرحمن الرحيم بالنبي النبي من السلام مدني بأخيه يس الله مسمى بأليا وبنوها بطولين بوالدتها والستة والشبلة هما نجل زكيما بسجاد وبالباكر والصادق حقا وبموسى ورزا وتقيا ونقيا ومثل الاسكر والحجا تلقى بالحق الذي يضرب مصائف بحكم ذليا بتقبل بقبول حسن رب دعانا بعليا بعليا بعلي يا صاحب الزمان وادركنا بحق دم الله فضل الشهداء اللهم صل على محمد وآل محمد صلوا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری صلوات بواز بلند پڑھو اللہم صلی علی محمد وآل محمد كان خالق توڑا ٹر رہا منظور فرماوے میرے بھائیاں دا صفے ماتم وچھایا اپنی بارگاہ وچ قبول فرماوے ہر مومن موالی نو مولا ہر تکلیف پریشانی تو محفوظ فرماوے میرے بھائیاں نو اس ذکر دے بدلے مولا وسیع رزق عطا فرماوے پاک سائن دے خطبے دیون دے صدقہ میرے بھائیاں دی زبان تاثیر عطا فرماوے میں حکیر دی نوکری اپنی بار کے حج قبول فرماوے سانی پہلی تے آخری بہت بڑی دعا ہے ساڈے بار میں امام زمانہ دا جلد ظہور فرماوے لجپال دے خط کھڑا چمدا ہاں زندگی دراز ہوتا رہی ہیں مولا حسین تو سلامت رکھے شاید ہو سکتا سارے ہیں تو تھوڑا میں ہی پڑھا ہاں جی اے چوپ کار گئے تو بول سن دو میں دیادہ جا پڑھ سن لجپال دے خط کھڑا چمدہ ہاں لگ دیں میں وات وات کھڑا چمدہ ہاں میری دعا دو بسم اللہ کرم بابا بس اپنے زندگی ہوئی لجپال دے خط کھڑا چمدہ ہاں لگ دائیں میں وات وات کھڑا چمدا ہاں چمیاں علم دا پنجا انج لگ دائیں عباس دے ہاتھ کھڑا چمدا ہاں سبحان سبحان اللہ بھائی زندگی دراز مولا تو سلامت رکھے بھائی سخی بادشاہ تو نہ غازی بادشاہ بسم اللہ کرم ایک خاک ہے نور تو گھٹ کوئی نہیں ایک خاک ہے نور تو گھٹ کوئی نہیں اوندا بغض و فتور تو گھٹ کوئی نہیں اے خاک اے نور تو گھٹ کوئی نہیں اوندا بغض و فتور تو گھٹ کوئی نہیں میرے گھر تے علم ہے غازی دا میرا گھر کو تور تو گھٹ کوئی نہیں زندگی ہوئے تواری مولا تو سلامت رکھے پاک امام حسین بادشاہ تو نگ لاوے ہن مل کے ایک صلوات چپڑو اللہ
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الصلوات وختم وما أرسلناك إلا رحمة للعالمين الصلوات عابد کو رات رو آگئے دربار شام بسم اللہ درو نوکر بابا لکھپری بڑا ماں حسین کی راضی ہے رومبیوں بمبئی کے اندر دل اچ قبر حسین ہے بسم اللہ کراں بسم اللہ میں نوکر ہوں بھائی جوانی نصیب ہوئی بسم اللہ کراں عابد کو رات رو آ گئے دربار شام بسم اللہ نہ ہو یا شام نر لنا علی دیا دیا شام دے او یو کے سفر تے تنگ جائے وہ بازار شام بسم اللہ کرم بسم اللہ کرم بابا شاہد آزیو بھی دین اکر بابا لکھتا ہی پڑا بسم اللہ کرم بلسن نا زندگی ساری او نروار شام بسم اللہ کرم بسم اللہ کرم بسم اللہ کرم بابا شاہد آج جی شاہد جی مارا جی بسم اللہ کرم بسم اللہ کرم بسم اللہ کرم سننا زندگی ساری وہ نروار شام بسم اللہ کرام رکھ قبر نبی
تدیان سلامے وہ بیات پاسے تو آچاواتا تھی ویندی ہاں میں بسم اللہ کرم بسم اللہ کرم بسم اللہ کرم بی دی نہ کرنا نہ کرنا بابا میں بسم اللہ کرم میں بسم اللہ کرم رکھ قبر نبی تے دی کی تیان سلامے وہ بھی ہاتھ پاسے دعا چاواتا تھی ویندی ہاں بے امتیاں دا پہلام اے اوہ انہاں قتل شبیر دا لکھ چھوڑے آئے اوہ میری آلیاں بننا اے تڑے امتیاں دا پیغام اے اوہ انہاں قتل شبیر دا لکھ چھوڑے آئے اوہ میری آلیاں بننا اے حسین دی مان روندے بیٹھ مظفر بے پتنے میں کے پڑھنا ہی دو بینہ دا حکمیں بس اوہی سنا کے طالب دعا ہوں جتنے بندے حسین دی مجلے سچ روندے پہن ہاتھ مان کے منت کرے نا پترہ نالو دھی دی قدر ڈھیر کرے تاری شام نو جدا گھر بنیے ایک ویری پوتر نو جھنک دے میں جیڈا شریف ہو سی حسین آل ویکسی جدا دھی نو جھنک دے سے ایسا جھکا کر گیا جی بابا جھڑکا جو دینا ہے میں جو کھارا ہے واہ بھائی واہ واہ بھائی واہ ماں حسین دلازیوں ماں حسین دلازیوں ماں حسین دلازیوں جی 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 بسم اللہ کرنا بابا جی بسم اللہ کرنا جی بسم اللہ کرنا جی میں لکھ فیر بڑا میں نہ کرنا بابا جی نہ کرنا بابا جی نہ کرنا دھی دی قدر میں کھنیاں ہی تک دائیں دھی نو ویڑے چکھالی ٹوریں تینو حسین دا واسطہ دروازے تے کھان کے دھی دا ٹورنا ویکھیں جدا تیرا دروازہ نظر آسی جیتا ہی تیرا دروازہ نظر آسی کانڈ نہ کرے سی دعا دے ہاتھ اٹھا گیا سی بابا میں تٹوری وینیا پترنا وستر واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ماں حسین دیازی میں بسم اللہ کرنا بابا میں بسم اللہ کرنا میں بسم اللہ کرنا جی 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 سین رازی ہو جی سین رازی جی نہ کرنا بابا نہ کرنا میں لکھ فری پڑھا دھی دی قدر میں کھڑیاں ہی تک کائنات ہے جیڈ بندہ غریب ہوئے قدائیوں دے کل پچھیں تیری دھی دی قبر کتھے بھائی جان مدہ تو بات پچھیں تا تینو دھی دی قبر بھی کھائشی آئی دا غریب دھی دی قبر نہیں بھول دا قدائی اللہ رسول دے روزے جگائے ہونی یا لیا چاہت با کیا کہ آپ دا وستہ بھی آئے تیری دھی دی قبر کتھے تولے علواز اب سروا نہیں ایک وری دھوپ دے لگا سبحان اللہ ہون رنے ہو سارے ماں حسین دی رازیوں نے ماں حسین دی رازیوں نے ماں حسین دی رازیوں نے
جي جي اللہ رسول دے روزے تلائے ونی جان لیے چھات با کے آنکھیں آپ تو وسطا پی ہیں تیری دھی دی قبر کتے ہیں بھائی غزن فرائی دا مسلمان آدھے میں درود بڑا محمد سن دے او مسلمان تیرا درود سن لیں دے دھی دے وین نہیں سن دے جسل مسلمان مرے دے رہن کمبر چوا دریا نہ مارو میری کعبۃ ہے میری یہ غریب تھی ہے دیدا دنیا تے واہ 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 ماں حسین دی راضی ہونے ماں حسین دی راضی جی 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 نہ کرن بابا جی نہ کرن بابا جی نہ کرن بابا جی لگ کر جی جی میں بسم اللہ کراں جی بسم اللہ کراں بابا بسم اللہ کراں ہر جمعہ رات نمیاں دا سردار نبی نجف علی دی مزار تے آندے بھائی غزن فرباز دوئے ہاتھ متھے ترا کے آندے امیر کائنات میرا سلام ہوے چاچا علی دی قبر ہل ویندی اے ہل لوازن دی تسا امیر میں غریبا رسول دا کیویں غریب اے آندا اس گلو غریبا تیری ایک تھی آئی میریاں ترایاں روندی یا گل تیری باویں کئی قبر تیرے شہر چے میری اتے رول گئی او قبر نال قبر ہی نہیں رلیاں کئی شام ستی ہے کئی لاہور واہ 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 ماں حسین دی راضی ماں حسین دی راضی جی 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 آخری بہن آخری